Des exercices d'application concernant les corps purs et ses caractéristiques. Exercice 1. Attribuer à chaque récipient la température convenable. إذا هنا عندنا l'eau distillée يعني الماء المقطر. إذا هنايا كاين liquide plus solide. هنا liquide هنا solide. إذا moins 5 degrés Celsius فين غتكون 0 degrés Celsius فين غتكون واش في هذا ولا في هذا ولا في هذا و 5 degrés Celsius فين هي. إذا أسفل كل إناء غنوضعو درجة الحرارة المناسبة. Exercice 2 d'application. Choisis la réponse correcte. La fusion et le passage. إذا نتاخد واحد la réponse. واش de l'état liquide à l'état gazeux أو لا de l'état solide à l'état liquide, de l'état liquide à l'état solide. إذا choisis un seul choix correct. Lors de la fusion de la glace, la température واش augmente ou la reste constante ou la diminue. هنا fait attention كيهضروا على la glace de l'eau distillée. إذا كان la glace ديال une autre matière إلا كانت mélange ça donne une autre réponse. إذا هنا عندنا l'eau distillée. Au cours de la solidification de l'eau pure. إذا هنا كيحددوا لك l'eau pure يعني الماء الخالص. La solidification هي التجمد. La température est variable, égale à 100 degrés Celsius, égale à 0 degrés Celsius. إذا حاولوا تجاوبوا لهادو صيفطوا لي لي ريبونس. إذا تقدروا توقفوا لا فيديو هنايا حتى غنعطيكم الأجوبة. إذا la température équivalente à cet état. إذا هنا mélange entre l'état liquide et l'état solide. إذا غادي تكون 0 degrés Celsius حيت كنقولوا أن pendant la fusion pendant يعني ملي كيبدا la fusion حتى كيسالي la fusion. إذا هنا كيكون في l'état solide مثلا كيبدا la fusion. إذا يلاه كيبدا السائل كيبان ما كيتحول لسائل حتى مادام درجة الحرارة ما كتتغيرش pendant la fusion. إذا كتبقى ثابتة وحنا عارفينها أنها كتساوي الصفر. إذا avant la fusion إذا كان درجة الحرارة ديال الجليد تحت من الصفر إذا سالبة ناقص 5 دغري سيلسيوس. ومن بعد ملي غادي تبدا كترتفع ما توصل للصفر إذا ما غاديش تطلع على الصفر حتى يولي كله في الحالة السائلة. إذا هنا في الحالة السائلة ما كاينش جليد يعني نقدروا ناخذوا قيمة أخرى اللي هي 5 دغري سيلسيوس. بالنسبة لي choix de la réponse correcte عندنا la fusion et le passage. إذا de l'état solide à l'état liquide. إذا غنديرو croix la deuxième phrase. Lors de la fusion de la glace, dans la fusion il y a de l'état قلنا solide à l'état liquide. إذا la température واش augmente. إذا la glace قلنا هو ديال de l'eau distillée. إذا reste constante. إذا la deuxième choix تبقى ثابتة. قلنا إلا كان او ديستيلي يعني جسم خالص. او ديستيلي هو ماء مقطر يعني ما فيه حتى شي ماده جسم خالص. اذا في الاجسام الخالصه درجه الحراره كتبقى ثابته خلال التحول اي تحول. اذا هنا لا فيزيون او لا اي تحول اخر لا الغيست كونستانت. او كور دو لا سوليديفيكاسيون يعني خلال التجمد ديال الماء الخالص لو بيور يعني الماء المقطر. لا تمبيراتور اي يعني ملي غيبدا يتجمد ليا اذا من الحاله السائله للحاله الصلبه. اذا باش غيبدا يتجمد واش غادي يكون فاريابل او لا ايغال ا 100 دغري سيلسيوس. اذا 100 دغري سيلسيوس هي قلنا ديال الغليان فاش كيتحول من الحاله السائله للحاله الصلبه للحاله السائله. اذا لا سوليديفيكاسيون قلنا دو ليطا سوليد de l'état liquide à l'état solide. حالة السائلة الحالة الصلبة. إذا من الحالة السائلة للحالة الصلبة كيكون درجة الحرارة هي الصفر. غادي تاخدو 0 degrés Celsius. troisième choix.